ኢየሱስ ክርስቶስ ወዲህ ያው አምላክ ጎይታይ እስኪ ታቂዒት ዝግቦ አምላክ ታቂዒት ጨብጨባ ሃሌሉያ ክብሪ ይግቦ ይንዑ ሃሌሉያ መዘምራን እግዚአብሔር አምላክ ብርኽ የብልክናይ በሐቂ አፍቲ መንፈሳዊ ዓለም አፍቲ በረኽቲ አወፂና ጽኒሕና እግዚአብሔር አምላክ ብርኽ የብልክን ዘመን አምላክ ይባርካ ሃሌሉያ የናሐወይ እግዚአብሔር አምላክ አብዚሕ ብርኽ የብልካ በሐቂ ነትዝነበረና ናይ ጸሎት ጊዜ በቲ ህያው ዝኾነ መንፈስ አምላክ ጉባኤና ኩሉ በመንፈስ አምላክ ከም ዝቃጻጸል ገይሩ ከመርሓና ጽኒዑ ስም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ሕጂውን ንሎማዓንቲ ዝኸውን እግዚአብሔር አምላክ ዘዳለወልና ቃል ኣሎ ካብቲ ቃል ክንመገቢና ማለት እዩ ሃሌሉያ ክብሪ ንዑ ይኹን ክብሪ ዝግቦ አምላክ ንሱ እዩ ሃሌሉያ ኢየሱስ ተመስገን መስግነካ ኣለና እግዚአብሔር ንሱ ዓቢ ከምዚ ኢልና ቃሉ ክንሰምዐካ ዓቢ ዕድል ምክንያቱ ከምዚ አይሎም ቃሉ ዘይሰምዑ ወይ ከዓ እዚ ዕጫ እዚ ዘይረኸቡ ብዙሓት ኣለዉ ንሕና ግን ዕድለኛታት ኢና ነቲ ህያው ዝኾነ ቃሉ ብጸሎት ጌርና ንስሙ ክንጽውዕ ብመዝሙር ጌርና ክነመስግኖ ከመይ ዝበለ ዕድል እዩ እግዚአብሔር ይብና ፈልጡ ዲኹም ዕድለኛታት ምዃንኩም ማሙይቕና ስለ ዘለና ኣይመስለናን ይኸውን ግን ዕድለኛታት ኢና ነዚኣ ዘይረኸብዋ ብዙሓት ስለ ዘሎ ክብርና አምላኽ ይኹን ሃሌሉያ ኣብ ምሳሌ ኩልና አውፂና እንተንቢብና ምሳሌ ምዕራፍ 2 ነውፅእ ብኡ ጌርና ናብ ቃል አምላክ ክንከይድ ኢና ሃሌሉያ ምሳሌ ምዕራፍ 2 ንኽብሪ እቲ ቃል አምላክ ደው ኢልና እንተንቢብናዮ እቶም ንኽእል ወደይ እዝንኻ ናብ ጥበብ ምእንቲ ክቕልብ ልብኻ እውን ናብ ምስትውዓል ምእንቲ ከድንን ኢልካስ ንቃላተይ ተቐቢልካዮ ንትእዛዛተይ ከዓ ምሳኻ እንተ ኣርኒብካዮ እወ ንኣእምሮ እንተ ፀዊዕካያ ንምስትውዓል ከዓ እንተ ኣድሂኻያ ከም ንቡሩር ጌርካ እንተ ደሊኻያ ከም ንሕቡእ መዝገብ ጌርካ ከዓ ሓሰው እንተበልካያ ሽዑ ንፍርሃት እግዚአብሔር ከተስተውዕሎ ንምፍላጥ አምላክ ከዓ ክትረኽቦ ኢኻ ሃሌሉያ ክብሪ ንስሙ ይኹን እስኪ ንጸሊ በዚ ቃል እስኪ ንጸሊ እግዚአብሔር አምላክ ቃሉ ሎማዓንቲ እንታይ ይኽብለና እንታይ ክዛረበና ነቲ ጥበብ አምላክ ከነስተውዕለሉ ንኽእል ቃል ክህበና እግዚአብሔር አምላክና ነመስግነካ ክትመስገን ክትባረኽ ዝግባእካ አምላክ ንስኻ ኢኻ እግዚአብሔር ሆይ ከምዚ ዝበለ ዕድል ዝሃብካና ንስኻ ኢኻ ሞ ተመስገን ሕጂ ውን እግዚአብሔር አምላክ ነዚ መዓልቲ እዚ ዝኸውን ቃል ኣለካ ናይ ምስጋር ቃል ናይ ምጥሓስ ቃል ናይ መውፃእ ቃል እግዚአብሔር አምላክ ንነፍስ ወከፍና ክትዛረበና ብስም ኢየሱስ ይጽልለኹ እግዚአብሔር ነቲ ዝዝረብ ቃል ከም ታራ ቃል ዘይኮነስ ልብና ሃዲእና ህያው ከም ዝኾነ አሚንና ነቲ ቃል ክንቅበሎ እግዚአብሔር አምላክ ክትረድአና ብስም ኢየሱስ ንጽልለና ከም ትቃልካ ዝብሎ አፍቲ ጽቡቕ መሬት ዝወደቀ ቃል 50 60 100 ይፈሪ ከም ዝበለ እግዚአብሔር አምላክ ፍረ ክህልዎ እግዚአብሔር ሆይ ንጽልለና ንቃልካ ባርከልና ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ክብሪ ንዓኻ ይኹን አሜን ሃሌሉያ ክብሪ ንዑ ይኹን አብደለና ያዕቆብ ንበል ኢየሱስ ጎይታይ ሎማዓንቲ ንካፈሎ ቃል ንቃል እግዚአብሔር ልብና ነዳሉ ዝብል ቃሊና ክንካፈል እንታይ ኢለ ንቃል እግዚአብሔር ልብና ዝተዳለወ ይኹን ምክንያቱ እግዚአብሔር አምላክ ምስ ልብናዩ ግደ ዘለዎ ማለት ስለዚ ነቲ ቃል እዚ ሎማዓንቲ ዝዝረብ ቃል ጥራይ ደይኮነሲ
نقول معلتاوي علتاو نبرانا نقبرو قال أملاخ نتي قال هي وزخونه لبنا ندالولو هاللويا لبنا نقال أملاخ زتدالوه يخون يسوس قويتاي قال أملاخ بوزح جزيه بوزح بتي علتاوي نقبرو من نوابرنا يمثلي قال أملاخ مجمرتا هياوي هيوت زلوا نجر سلزخونه هياو سلزخونه خاء نعنا بهيوت تاي قبرنا يمرحنا يمبرنا خاء هاللويا قال أملاخ برهاني لول قال أملاخ برهاني داويت انتايلو قال كان اقري مبرهتي نمقدي كا برهاني سلازي قال أملاخ برهاني سلازي قال أملاخ نت برهان زخونه قال أملاخ حزنايو أبلبنا عقيرنا يخن كيد سلمات سلو زلو برهاني زبلنا زلو سلازي بت برهان ما انتخن مالالس نقال أملاخ لبنا نخفت له هاللويا قال أملاخ انجراي نباي زتمين تلو يمسا قال أملاخ ماي كم ماي مسيلو والله كاي بلعنا نوعلينا كاي بلعنا أي نوعلينا سلازي قال أملاخ كم ناي علتاوي مقبنا غيرنا كن مقوبو يقبأنا مالتي كمتي نتي نسقانا زخون انجرا نبلع زلنا لكعكم أخاني نقال أملاك كل جزيكم بلعو يقبعنا مالتي قال أملاك كم ما يمثل ولو ما يكايستنا نوعلينا أي نوعلينا سلزي قال أملاك كم ما يكون صوتيو كنكئلا لنا إتي أنا زهبكي ويكا أزي دزاربك زلو أنت تفلت إيانير كسني نعاي ملمنكني أنا خاء ماي مهابكوخي إتي أنا زهبك ماي كا تمليسكي أي مسمع خني الوانتا سمراوي يسوع كريستوس إتي يسوع كريستوس زهبنا ماي ندحر داستينا تمليسنا أي نسمعنينا مالتي مغني أتنسو هي أو سلزخونه سلزي كل جزين قال أملاك كم ماي كنسمو كنكلا لنا مالتي هاللويا كلاي قال أملاك سيف يلون سيف قال أملاك كبكلت تزعفو سيف يبلع قال أملاك سيف سلازي نزي السيف زي أبلبنا كن حزوخن كلا لنا أبلبنا كن عقرخن كلا لنا نلبنا كل جزين قال أملاك زتدالو يكون قبر لنا مغنياتو سلمتاي نزر زور زور زلخو بوزح مقدي نقال أملاك بخمس تدي حزنايو أمونغو بزمت أنا حطوتات نقال أملاك كنت أرات أورينا قال أملاكين هياوي اتقداماي قداماي قال أملاك حقي حقي قال أملاك انتايو حقي نقال أملاك كم زلو انت فليت كايو بتمنفساو زخونه نجر نقال أملاك انت مرمير كايو قال أملاك حقي سلازي كاب قال أملاك ندحر دا نقال أملاك صبوك جرنا أبلبنا عقيرنا يو أبلبنا ندحر حزنا يو زمز أي يمسا حطو كاب قال أملاك كوس أنا أي كيلني نعاخا من تخايب الدلسيلو داوي نقالك أبلبي عقركو سلزي زعقور لبدا يهابنا لو ما عندي آمين هاللويا زعقور لبي يهابنا نقالك أبلبي عقركو سكن بولو نقالو زعقور لبي يهالونا هاللويا زخونه كنتات الله أبكر مينا بزي قدس معبلات الله أبكر مينا بزي قدس قالوا جين كساجرناي قالوا جين كوساناي قالوا جين كتحسناي هاللويا أبي ياسو معرف حدا كيت كان دحرام بيب قال لي ميكروفون حيسكا كديشن سبونير أبي ياسو معرف حدا ياسو እግዚአብሔር አምላክ ቅድም መስመኔሩ መስሙሴ ከምቲ መስሙሴ ባሪያ ይዝነበርኩ ሕጂ ምሳኻ ክኸውኔ ትባዕ ኣይትፍራሕ ኢሉ ትባዕ ኣይትፍራሕ
ዘፍርሕ ነገር ኣብ ቅድሚኡ ኣሎ ዮርዳኖስ ኣሎ መሊኡ 31 ነገስታት ኣለዉ ቅድሚኡ ግን እግዚአብሔር አምላክ ሓደ ቃል ተዛሪብዎ እንታይ ኢሉ ተዛሪብዎ መሲልኩም ንሕጋጋተይ ነቲ ትእዛዛተይን ለይትን መዓልትን መርሙሮ ለይትን መዓልትን አስተንትኖ ሽዑ እንታይ ኢልዎ ክቐንዓካ እዩ ሃሌሉያ ስለዚ ኢየሱስ ጎይታ እሺ አንበብ ሓደ እሺ ፈቅደህ እንዳይልካኒ ካብ ሓደ ጀሚር ካም ኦኬ ኢየሱስ ጎይታ ኮነ ከአድሕር ሞት ሙሴ ባሪያ እግዚአብሔር ንኢያሱ ወድ ነዌ አገልጋል ሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ሙሴ ባሪያ ሞተ ሕጂ ድማ ተንስእ ንስኻን ብዘሎ እዚ ህዝቢ እዝን ናብታ ኣነ ናኣታቶም ደቂ እስራኤል ዝህቦም ምድሪ ነዚ ዮርዳኖስ ተሳገሮ ከምትን ሙሴ ተዛረብክዎ ከብዲ እግርኹም ዝረገጸታ ዘብለት ቦታ ንኣኻትኩም ሂበኩም ኣለኹ ዶባትኩም ካብ ከረን ካብ በረኻን ካብዚ ሊባኖስን ክሳዕቲ ዓብርባ ረባ ኤፍራጠስ ብዘላ ምድሪ ሔታውያንን ክሳዕቲ ኣብ ምዕራብ ፀሓይ ዘሎ ዓቢ ባሕርን ክኸውን እዩ ሙሉእ ዕድሜኻ ዝቃወመካ ሰብ የልቦን ምስ ሙሴ ከም ዝነበርኩ ምሳኻ ድማ ክኸውን እየ ኣይ ሓድገካን ኣይጥንጥነካን እውን እታ ነቦታቶም ክህቦም ዝመሓልኩሎም ምድሪ ንስኻ ነዚ ህዝቢ እዚ ከተረስትዮም ኢኻ እሞ ጽናዕ ትባዕ ከምቲ ሙሴ ባሪያ እግዚአብሔር ዝኣዘዘካ ኩሉ ሕጊ ንምግባሩ ክትሕልዎ ጥራይ ደኣ ጽናዕን ኣዚኻ ትባዕን ናብ እትኸዶ ኩሉ ምእንቲ ክቐንዓካሲ ካብኡ ንየማን ኮነ ንጸጋም ኣይተልግስ ነት ክቕጽል ሸዓተ ካብኡ ንየማን ምእንቲ ነቲ ትኸዶ ክቐንዓካሲ ኢልዎ ካበይ ካብቲ ሕጉ ንየማን ኮነ ንጸጋም ኣይተልግስ ነቲ ቃሉ ሒዙ ክወፅእ ዘለዎ ኣብ ቅድሚኡ ብዙሕ ነገር ኣሎ ግን ቃል ኣምላኽ ሒዙ እንተደይ ወፅዩ ደቂ ዓናቕ ኣለዉ ዝተዓርዳ ከተማታት እየን ብሓይሊ ሰብ ወላ ሓንቲ ነገር ክትገብረን ኣይትኽእልኒ ኢኻ ምኩራት ነገስታት እዮም ዘለዉ ግን ኢያሱ እንታይ ኢልዎ እግዚአብሔር ኣምላኽ ንቃለይ ሒዝካ ውፃእ ኢሉ ቃሉ ኣምፂሉ ሎማ ዓንቱ ቃሉ ዶ ይምፃና ንዓና ሃሌሉያ እንታይ ኢልዎ ኣፍታ ቁፅሪ 8 ነቲ ኣብኡ ተጻሒፉ ዘሎ ምእንቲ ተጠንቀቅካ ክትገብሮ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር እዚ መጽሓፍ ሕግዚ ካብ ኣፍካ ኣይትፍለዮ እዚ መጽሓፍ ሕግዚ ካብ ኣፍካ ኣይትፍለዮ እንታይ ደኣ ለይትን መዓልትን ኣስተንትኖ በቃ ናይ ኢያሱ ስራሕ እንታይ እያ ሃሌሉያ ንቃል ኣምላኽ ምስ በቃ ንቃል ኣምላኽ ምንባብ ንቃል ኣምላኽ ኩሉ ግዜ ምስትንታን ተደይ ኮይኑ ካልእ ስራሕ የብሉን ማለት ስለዚ እቲ ዕዮና ዝዓየ ኣምላኽ ስለ ዘሎ ንቃል ኣምላኽ ጥራሕ ከነስተንትኖ ክንክእል ኣለና ንቃል ኣምላኽ እንድሕር ነስተንትኖ ኮይና እቲ ዕዮና ዝዓየ ኣምላኽ ባዕሉ ነቲ ዕዮ ከዓየ ኣሜን ስለዚ ንቃል ኣምላኽ ልብና ኩሉ ግዜ ዝነደደን ዝተዳለወን ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ኣብ ግብረ ሐዋርያት ኩልና ንፈልጣ ሓንቲ ሊድያ ትበሃል ሰበይቲ ኣላ ሊድያ ትበሃል ኩልና ንፈልጣ ኒና ሓቀይ ንኣምላኽ እትፈርሕ ሰበይቲ በዓልቲ ከተማ ቲያትራ ሸያጢት ቀይሕ ሓሪ ጽን ትብለልና ነበረት ናብቲ ጳውሎስ ዝብሎ ዝነበረ ከተድህብ እግዚአብሔር ልባ ከፈተላ ስለዚ ናፍቲ ዝበሃል ዘሎ ቃል ኣምላኽ ናፍቲ ህያው ዝኾነ ቃል ኣምላኽ እንድሕር ደኣ ነድህብ ኮይና እግዚአብሔር ኣምላኽ ልብና ክኸፍተልና እዩ እንድሕር ደኣ ዘይነድህበሉ ኮይና ግን እግዚአብሔር ልብና ክኸፍቶ ኣይክእልኒ ምክንያቱ ልብና ዓፂናሉ ኣለና ማለት እዩ ስለዚ ከምቲ ሊድያ ንቃል ኣምላኽ ጽን ትብሎ ነይራ ኢሉ እግዚአብሔር ከዓ ነቲ ቃል ከተስተብህለሉ ስኒ እንታይ ገበራ ልባ ከፈተላ ልብና ይከፈት ንእግዚአብሔር ንቃል ኣምላኽ ልብና ዝተኸፈተ ይኹ ኩሉ ዝርከብ ከኣኒ ኣብ ቃል እዩ ስለዚ ልብና ኩሉ ግዜ እግዚአብሔር ኣምላኽ እዚ ኣካላትና ኩሉ ክድቅስ ከሎሲ እንታይ ኣደይ ትድቅስ
ልቢ ትድቅስኒ ስለዚ ልብና ለይትን መዓልትን ነተቃል ኣስቶንት ንኽብሎ ከሎ እዚ ኣካላቱ ኩሉ ደቂሱ ለጊን ልቡ ኣይትድቅስኒ እግዚአብሔር ኣምላኽ ከኣኒ ግደ ዘለዎ ምስ ልብናይ ስለዚ ልብና ኩሉ ግዜ ንቃል ኣምላኽ ዝተቃነየ ንቃል ኣምላኽ ዝተዳለወ ስቡሕ መሬት ይኹን ሽዑ መገድኻ ክቐንዓካ እዩ ሽዑ ክሰልጠካ እዩ ኣሳልጦሎ ማለት እዩ ስለዚ ዘሎ ሕቶታትና ኩሉ ዝምለስ ብምንታይ በቃሉ ተዘይ ኮይኑ ጎይኻ ሙዳቕ ቃሉ ተዲሒስካ ውሽጥኻ በቃሉ ግን ዘይምለስ ሕቶ ወላ ሓንቲ ነገር የለን ፈውሲ ኣብ ቃሉ እዩ ዘሎ ምጽንና ኣብ ቃሉ እዩ ዘሎ መውፃእ ምጥሓስ ኣብ ቃሉ እዩ ዘሎ ኩሉ ኣብ ቃሉ ኩቱት ስለዚ ቃል ኣምላኽ ህያውን እንታይኒ መስለጥ የስልጥ የዓይ ይሰርሕ ሱቕ ኣይብል ስለዚ ነቲ ዘስልጥ ቃል ኩሉ ግዜ ለይትን መዓልትን ከነስተንትኖ ኣለና ንምንታይ ተዳኢልና ንዓና ምእንቲ ክጥዕመና ወላ ሓንቲ ቃል ክስታየለ ንዓና ምእንቲ ክጥዕመና ለይትን መዓልትን ነተቃል እንድሕር ኣስተንቲናዮ ለይትን መዓልትን ነተቃል እንድሕር በሊዕናዮ ለይትን መዓልትን ነተቃል እንተሰቲናዮ እቲ ቃል ባዕሉ ክሰርሓና እዩ ዘይተሰርሐኩ ይትብል እቲ ቃል ባዕሉ ክሰርሐካ እዩ ተበኣሲ ዝነበርካስ ሰላማዊ ዓራቂ ክትከውን ኢኻ ረጋሚ ዝነበርካስ መራቂ ክትከውን ኢኻ ምክንያቱም ምርቃ ይደሎ ኣብቲ ቃል እምበር መርገም የለን ኣብቲ ቃል ካልእ ኣይተንብብኒ ኢኻ ከምዚ ዋዕልካ ኢኻ ትኸይድ ምስ ካልእ ነገር እንተውዒልካ ምስቲ ማስ ሚድያ ምስ ዝኾነ ነገር እንተውዒልካ ሙሱ ኢኻ ትኸይድ በቃ ልብና ሙሱ እዩ ዝኸይድ ሃከይ ምስ ቃል ኣምላኽ እንተውዒልና ከኣኒ ልብና ምስ ቃል ኣምላኽ እዩ ዝኸይድ ስለዚ ነዚ መጽሓፍ ቅዱስ ናይ ቀረባ ዓርክና ንጎር ናይ ቀረባ ዓርክና መዋዕልትና መተሓድርትና እንተ ጌርናዮ ሽዑ ከመይ ገይሩ ከም ዝሰርሓና ክንርኢና ናይ ነብስ ወከፍና ንቃል ኣምላኽ ብምንታይ ንቕበሎ ንቃል ኣምላኽ ሎማዓንቲ ሓደ ሰብ ብብርሃን እንድሕር ዝቕበሎ ኮይኑ ከምዚ ዳዊት ዝበሎ ቃልካ ንእግረይ መብራህቲ ኢልዎ ንዝኾ ክኸይድ ከሎ ብእግሩ ስኒ በቃ ጸልማት ኣሎ ግን ቃል እግዚአብሔር ስለ ዘሎ ወላ ሓንቲ ነገር ዝዕንቁፎ የለን ንእግሩ በቃ መብራህቲ እዩ ስለዚ ሓደ ሰብ እንድሕር ከም ቃል ኣምላኽ ከም መብራህቲ ገይሩ ዝቕበሎ ኮይኑ በቃ ንዓኻ ብርሃን እዩ ተቃል ንዓኻ ብርሃን ስለዚ ነዚ ብርሃን እዚ ሎማዓንቲ ልብና ከነዳልወሉ ኣለና ሓደ ሰብ ቃል ኣምላኽ ንዓይ እንጀራ ይንተይሉ በቃ ከምቲ ዕለታዊ ኩሉ ግዜ ትበልዖ እንጀራ ከምኡ ንቃል ኣምላኽ ብልዓዮን በቃ ከሳገረካ እዩ ኣይትጠምን ኢኻ ኣይትሕለልን ኢኻ ኣይትደክምን ኢኻ ከሳገረካ እዩ ንቃል ኣምላኽ ከማይ ሎማዓንቲ ከማይ ዝቕበሎ ተዳኢልካ ማይ ህይወት ቃል ኣምላኽ ማይ ህይወት እዩ ስለዚ ኣይትጸምእን ኢኻ ኣብ ቅድሜኻ ምድረ በዳ ኣሎ ኣብ ቅድሜኻ ኣጻማ ኣሎ ናይ ቃል ኣምላኽ ኣለካ ምሳኻ በቃ ኣይትጸምእን ኢኻ ኣብቲ ከውሒ ኣብቲ የሎን ዝተባህሎ ሮማይ ዝበለቶ ወዳ እንዳመተ ከሎ ወይ ወዳ ካይመውት ገዲፋቶ ዝኸደት ኣብቲ ዘይርአ ነገር ዓይና ምስከፈተት ማይ ዒላ ኣውፅን ስለዚ ኣብ ጻምእ ወላ እንተሃለኻ ቃል ኣምላኽ እንድሕር ኣሎ ውሽጥኻ ንኣምላኽ እንድሕር ተስተንትኖ ኣለኻ ኣብ ውሽጥኻ እቲ ቃል ኣምላኽ ኣይሰደካኒ እቶም ንኢየሱስ ክርስቶስ ከም ዝተሰአ እንዳተዛረቡ ናብቲ ሃገረሰብ ዝኸዱ ዝነበሩ ስኒ ጎይታ ክዛረቦም ከሎ ካብ ነቢያት ዒስኩም ነቲ ቃል ደይትእዘዙ ከምዚ ኢሉ ክሰብኩም ከሎስ ድሓር እንታይ ኢሎም ዓይኖም ምስ በርሃሎም እንታይ ኢሎም ለካ እንደግዳ እሱ ክዛረበና ከሎሲ ልብና እንታይ ገብረና ነይሩ ይነደና ኣይነበረን ቃል ኣምላኽ ልብኻ ይደንድ ድሕዋቲ በቃ ልብኻ ይዘቃጻጽሎ ስለዚ ቃል ኣምላኽ ብማንም ነገር ዝትመን ነገር ኣይኮነን ነቲ ቃል እንድሕር ሒዝካ ኢየሱስ ክርስቶስ ኣይተሰቐለን ኣይተሰአን ዝብል እንተሊካ ድብል ሕቶ እንተመፅዩ ኢየሱስ ክርስቶስ ከም ዝተሰቐለን ከም ዝተሰአንሲ ብዙሕ መሰኻክር ኣለካ መዓስ ነቲ ቃል ምስ ትሕዞ ተዘይኮይኑ ግን ነቲ ቃል እንድሕር ደይሓዝካያ ከመይ ጌርካ ክትምልስ ስለዚ ነዚ ቃል ኩሉ ግዜ ዕለታዊ ከምቲ ዕለታዊ መነባብሮና ንጥቀመሉ ከምኡ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ቃል ኣምላኽ ሓዊኻይ ኣጎድና ንውዕል ዲና
كربيت كاي ولعنا نوعل دينا أي نوعل دينا قال أملاخ حوي لول زبالة حوي ورقة زك أتصل حوي بقى نتقمل أوشتنا يك أتصل أوشتنا يسرح هاللويا يسوع قويتاي يسوع كريستوس قويتاي قال أملاخ هياون مسلتن إيو أب إزرا أنت يلسني إزرا حق إجزابير نممرمر نمجبارن سرعة فردن كأ أب إسرائيل كمهرسي لبو أدلوه إزرا ممهرنا إسرائيل أب إزرا معرف شوعته أب قزري عسرت لكم أنت يلو نتحقي إجزابير أملاخ نممرمرن نتحقي زتوهبنا إجزابير أملاخ نمنقارس اللبو تجبره أدلو لبو أدلو هاللويا لبنا نإجزابير نتقال أملاخ دلو يكون أب قبر هواريات معرف عسر شوعة عسر تحده انت يبل نساتهم دما كابتهم أبتو سلمك إزنوبورو زبولوس ودقتات نبورو نساتهم نزل نجرزي إسك كم أنتو قينو إلهم أبسط صباح نتصحفات النامور مورو نتقال بخل فقادهم تقبلوا نتي زبلو زنبورو نتي حواريات زسبكو زنبورو نتي باولوس زسبكو زنبرس نتايلهم اسكي كم أنتو قينو إلهم زي حنساب جزيرة مرميرو ما يكونوا ليتن معلتن نتقال يمرمر وموني نتقال كأنه بملو نتاي فقادهم بق بملو لبهم بملو فقادهم نتقال تقبلوا سلازي بملو فقادنا نتقال ندحر دا تقبلنا يو يمان صقامين خيت ندا تطراطرنا ندحر تقبلنا ياغين حنساب قال تمصيا وحج كنت حلينا مالتي كنتاتنا خنرينا معبل الله بقدمينا سلازي اتمعبل كوسدناي سلازي نقال املاك كاي تطراطرنا بملو لبنا كنقبلو خنكل علنا قال املاك اذن خستي تصحيفو اذن خستي تصحيفو زبال ነገር የለም ኩሉ ንምንታይ ተጻሒፉ ንትምርትና ኩሉ ንትምርትና ስለዚህ ኩሉ ንትምርትና ስለዚህ ተጻሐፈ ቃል አምላክ ከም ዘለዎ ክንቆበሎ ክንክላለና ማለት ስለዚህ ከምኡ እንተ ኮይኑ ጽቡቅ ከተጽንዑ ከምኡ ዲድብል ደሎ አጽናዕዮ ግን ከም ፊደል ጥራይ እንተ ሒስካዮ ከተለካይ بمنفس مرمر نتقالسي بمنفس مرمر كتنبب كلها مجمرتا تصلي شعو እግዚአብሔር አምላክ نتقال كبرها الكاي هاللويا قال አምላክ ብርሃን ስለዝኾነ እግዚአብሔር አምላክ نتقال ከነምብቦ ኮለና የአይንትና እንታይ ኮገብሮዩ ኮኸፍቶይ كمتي أمثالي كن قنوت صنحنا أمثالي كنوم ببود صنحنا كم تنبرر جيركا أنت دلي خيا كم نحبو مزجب جيركا خا حاسو أنت بالكايو شعون فرات إجزابير كتستوعله نمن فلات أملاكا كتروخبو إيخا إجزابير أملاكا بيزركب أبقالو بقى ولا حنت نجر كال مجدي يلن نحنا إجزابير أملاك نفلتو بقاليو نسخة كم قالي قال أملاك زسبكنا فقريو إجزابير أملاك نسو فقري قال أملاك زسبكنا سلامي إجزابير أملاك نسو ناي سلام أملاك ناي عقرقر أملاك يكون قال إجزابير أملاك هياوي نتي هلو زي كونه نجر نتي بأمره تحسبه زي تخيل نجر نبهلو زمتسا أملاخي قالوا هياو سلازي قالوا هياو قالي كاب تحلف سي سماين مدرن كحلف يقل سلازي نجزابير أملاخ نروخبو أب قالوا كل جزء كنستنتنو كل جزء كنمبوبو لما أنتي دحر دا زين نبو كوينا بحكي يزولوكم زولو بقى كفت
معلتا زلات ناسي كندي برسنت ننبب مخو كاب جزينا معلتا وس كندي برسنت ننبب مخو دحر 1% ننبب علينا خوينا نو كندي زي 1% ني أملاكه هو إلا لو ما أنتي لبنا أنا قال أملاك يملس لبنا أنا بيملس نبقى الأملاك يملس 5% كاب معلتا تندحر دا ننبب كوينا لو ما أنت 10% خنبب يلنا نسقو تتمس دلاي شعوك مكركاي كمكرناي بعكي قال أملاك طعم كتم بوبو قال أملاك طعم سلازي اندقت صلنا كيدين دحر دا اوكي بقى سمون مولو قال أملاك كاين ببكا نبت كريستيان سنبت مص زينة تسمع كم زحج زينة يد سمع زلخ مالتي يعني زينة تسمع بقى توديا أين عبنينا كم ندحر كوينا خنا عبي أين خلينا مالتي سلازي لما أنتي نقال أملاك لبنا عدالينا أوكي أنا لما أنتي كنت زم عرف كنبب كابزا مسد الله قبل ما أنتي كنت زم عرف كنبب يلنا مو نوسن شعو قال أملاك مكرنا يحوات قال أملاك شعو نلبنا خنا قوي قال أملاك شعو كتحسنا قال أملاك شعو خنك يركال سبكم كون كتري ويهم نايب حق يزبلكم زلخ كال سب كتكون يهم كال سب أبوشتغا ولا حنت نجر ديله قال أملاك أبوشتغا ديله منفسا ودراما مقبر صبغ يكون كم منفسا ودراما وتينا أفتي حق إنيا دراما ناي منفس دراما نوتو مغنياتو نسيه نهيوت زخوننا نسيه نمتحز دخوننا تزي كوينو أب ناي حسو دراما عالم كنبر صبغ يكون فقد أملاك يكون قال أملاك كماي نستيو قال أملاك كمنجرا نبلعيه قال أملاك برهاني بت برهان بت قودنا نمالالس زمالالسنا نسي سألماتها لوب كدميخا ولا حنت نجر تريء نجر يبلكان دس أنا عكا ولا حنت نجر يلن زخونا نجر زتفتر نجر علو زلوا ما أنت تنبرز زلخا بتهند بيت الناس تستقبل كايك الأملاك كباقي يكون بتهند بيت الناس تستقبل كايك الأملاك بتهيا وزخونك الأملاك بو إنا ننبرد لنا ما كان يعطيك الأملاك منبري الأملاك بنتاي منبري كريستيان بقى الأملاك يزنبر يعواتي بقى الأملاك يزنبر سلازي الأملاك كل جزء كل أبدقايق ولا كاي ترفسي الأملاك سني نعنا انتيناي بقى علتاوي كنت قومولو زتوها بناي عدلنيا تاتينا بمنتاينا مسيلكم نزق الأملاك زي كم زيجيرو تسبسيبو كمتس أب حدا صحف كوينو كمتس أبوتات كنتي مسوقت كفيلهم يوم أمس يومه كاب تحد برانا نفتح برانا ندقعسكا برانا تندأكبكا زلوا ملأختات ندادلخا بخندي كستايا مامتيومو نحنا جين عدلنيا تاتينا كم زيلو تواهيبنا له نجينا تكنولوجي مع بيلو بأوديو كن سمع نخل بخالو كن سمع نخل كتنبب بايت عمكان دا سمعك تخيد كتنبب تعمكا تنبب بزح صحفات له منفساو صحفات له منفساو صحفات نمنتاي نعنا نمقنا عندي حكي سلازي نمصحف قدس بيماناي إدكا غيركا نتي اتم قدسان سبات نا أملاك سبات صحفو صحف كا بزي صقام كا غيركا تنبوبو مغنياتو مو كسيخا كل غزي تايكونالو مصحف قدس كونالو بحق بتخكل مصحف قدس تخيدي مصحف قدس ايكيدن كما غيركا تفولت اندحر دا مصحف قدس دي كيد كوينو سلازي مجمرتا مصحف قدس اب يمان كا غورو دحري اتي قدس دخونه صحفات ويكا قدسات سبات زصحفو نعنا نمردا إلهم زصحفو نعنا نمقنا إلهم زرد زصحفو خاني بزي ما بز صقام كا غيركا ختمبوبو تخيلي قامو شعوء قال أملاك كبر هالكاي هاللويا قال أملاك لما أنتي بقى الأملاك عيننا يبرا يعينتنا يبرا هذا لبنا نقال أملاك زتدالوه
يخون يسوس قويتاي قال أملاخ مثال ينتايلو قال أملاخ بزولو كله نتوم نابو زعقو بخاء والتؤم قال أملاخ انتاي بزولو كله زتقول عمالته مالتي بقى بري نزبروه نتوم نابو زموصخ انتايامي والتؤم سلازي نفتو والتانا زخونه ناون ملس نفت السيف أملاخ ناون ملس نفت برهان أملاخ ناون ملس نفت حق أنيا زخونه صحف ناون ملس እግዚአብሔር أملاخ شعو كقنعلنا كله كنرئينا እግዚአብሔር أملاك كغيرك كله كتريخ እግዚአብሔር أملاك كتصانانعك كله كتريخ أب صقامكا يحوات يلون أب صقامكا أبو حفتي زمد يلن زقال أملاخ الزمد كغور شعو بوك توص بوك تأتو هياو كتكونيخ نسو هياوي نعنا خاني انتاي كغبرناي هياوان كغبرناي هاللويا قال أملاك كل غزي انتاي كنغبرو لنا أب لبنا خنعقرو علنا أب لبنا كنعقرو علنا مريم دما انتايلو أب لبا كل غزي تواهلولو نبرت زتعقور ነገር ይጠቅም ይወልወነት ተቃውም ዘል زتعقور ይጠቅም زتعقور ስኒ ይጠቅም أبو إنجيل ماريكوس معرف 4 قصر عيسران تايلولو هتم أب صبوق مدري تزرقو خاء زياتهم يوم نتقال زسمعو زقبولو فرخاء زفوريو قليئو 30 قليئو 60 قليئو 100 زفر نتقال انتاي زقبورو زتقبلو أبلبهم زعقرو أبلبهم زحزوسي اتقال فري يفري قليئو 30 قليئو 60 قليئو خان تايخون 100 يفري سلازي فري مئنت قهلونا 100 خنفر مئنتي نتقال أملاخ ندهبول أدهبونا كل جزء أمن تايخونا له أبقال أملاخ قونا له ناي داويت نجر كتري أخول خاري داويت سي أب كل ما قد كريو خلها እግዚአብሔር በቃ ብርሃነይ እግዚአብሔር ኮውሕይ ቃልካ ብሎ ንግረይ መብራህቲ ንመገደይ ከብርሃኒ ስለዚህ ቃልካ ምሳይ እንድሕራሎ አይንደል ህስኒ ማለት ይበቃ ከምዝ እንዳበለ ይኸይድ እቶም ቃል አምላኽ ዝሓዙ ሰባት እቶም ቃል አምላኽ ዝሓዙ ሰባት ወላ ብዙሕ ኩነታት ሕማቅ ነገር ይሃሉ እሳቶም ግን አይናወጽን أفت إسربيت كله وسبقة إسربيت نفلتاني حكي ترى كم مبزحتنا تأثيرنا هنا توما بناتي عدم زلنا بفلاي مبزحتنا بيرترا تأثيرنا هنا إسربيت نفلتانا أفت إسربيت كله وسبقة أياموس جنوك على الله وشتم شو موقعهم تاخون يسبر بق أجزاء بير أملاق يوتصو هم بيترس تس أسأن كوتص كفت إسربيت بق يوتصو على الله وشتم نتقال سلزستنتز نبر أجزاء بير أملاق أني يوتصو مالتي هاللويا قال أملاخ يحواتي يساقري قال أملاخ يتحسيو قال أملاخ يتسانانع سلازي نزي متسانانع زخونة قال أملاخ كل جزي ليتن معلتن نستنتنو كاب أفنا خاني أي نفليو مغنياتو نسو انتاي تحومي السو تحومي يتقال تعومي تعوم سلوز غونا عجو كل جزء كاب أفنا أي نفليه يعواتي ري إسرائيل ويانسي انتاي كيرم سليتي نبت مدر تسفى نخبصحو سليتي سديدو ازوم سليتي زياتهم 10 تخل تسبات سليتي حقي اجزابير زفلتو እግዚአብሔር በብዙሕ መገዲ ኩሕልፎም ኩሉ ዝረአዩ 10 ተኽልተ ሰባት ክስሉ ይኸዱ
ግን እቶም ኣብ ውሽጦም ናይ ኣምላኽ ነገር ዝተረፈ ሰባት ክልተ ጥራይ ተረኺቦም ኣብ ውሽጦም ሲ ናይ ኣምላኽ ዝተረፈ እቶም 10 ኣይከውን ኢሎም ኣይንኽእላን ኢና ክንኣቱ ይንኽእልኒ ኢና ኣብ ቅድሜና ዕሩዳት ከተማታት እየን ዘለዋ ደቂ ዓናቕ ኣለዉ ንጉዓት ሰባት ኣለዉ ክንኣትዎ ኣይንኽእልኒ ኢና ኢሎም ነቶም ክልተ ግን እሳቶም ንዓና እንታይ ኢሎም እንጀራና እዮም ምክንያቱ ስለምንታይ መሲልኩም ከመይ ገይሮም እሳቶም ተፈልዮም ብሓንሳብ እቲ ኩነታት እኮ ብሓንሳብ ሪኦሞ ኩሎም ብሓንሳብ እዮም ሪኦሞ ታፍረ ምድሪ ብሓንሳብ ሪኦሞ እቶም ኣብኡ ዘለዉ ሰራዊት ብሓንሳብ ሪኦሞ ተንዕሩዳት ከተማ ብሓንሳብ ሪኦሞ ኩሉ ብሓንሳብ እዮም ሪኦሞ ግን እቲኣቶም በቲ መንፈሳዊ ዓይኒ ይርእዩ ነይሮም ቶም ክልተ በቲ መንፈሳዊ ዝኾነ ዓይኒ ይርእዩ ነይሮም እግዚአብሔር ኣምላኽሲ ነቲ ዘይኮውን ነገር ከም ዘኸውን እቲ ውግእ ከዓ ናይ ኣምላኽ እምበር ናይ ሰብ ከም ዘይኮነ ይርእዩ ነይሮም ብብዙሕ ነገር ከም ዝተሳገሩ በቃ ኣብ ውሽጦም ዝተረፈ ነገር ነይሩ ዝተረፈ ነገር ስለ ዝነበረ እዚኣቶም ኣብ ቅድሜና ዘለዉ ኣየፍርሑናን እዮም እንጀራና እዮም ክንኣትዋይና ነታ ምድሪ ተስፋ ክንኣትዋይና ኢሎም እሳቶም ነቲ ህዝቢ እንታይ ገይሮሞ እህዲኦሞ ይብለና ካሌብን ኢያሱን ነቲ ህዝቢ ይህዲኦሞ በቃ ኣብ ውሽጦም ዝተረፈ ነገር አለ እስከ ኣብ ውሽጥና ዝተረፈ ነገር ያሉ ኣብ ውሽጥና ዝተረፈ ነገር ያለ ረሳዕተ ኣይነኹን እግዚአብሔር ኣምላኽ ትማል ከም ዘሳገረካ እግዚአብሔር ኣምላኽ ትማል ካብ ጉሓፍ ከም ዘተሳእካ እግዚአብሔር ኣምላኽ ዘይነበርካ ህሉ ከም ዝገበረካ ነዚ እንድሕዳ እንርስዕ ኮይና ትማል ዝተገበረልና እንድሕዳ እንርስዕ ኮይና በቃ ኣብ መገዲ ክንተርፍ ኢና ማለት እዩ ስለዚ ረሳዕቲ ኣይነኹን እቲ ዝተገበረልና ረሳዕቲ እንድሕዳ ደይኮና ቃል ኣምላኽ ኩሉ ግዜ ዋዕትማል እኳ እግዚአብሔር ኣምላኽ ዘሳገረኒ ሕጂ ከመይ ገይረ ክጣራጠሮ ትማል እኳ ዘሕለፈኒ ሕጂ ከመይ ገይረ ክጣራጠሮ ክንብል ኢና ኣይንጣራጠርኒና ማለት እዩ ናይ ትማል እንተረሲዕና ግን ሎማዓንቲ ሰንከልከል ክንብል ኢና ስለዚ እቲ እግዚአብሔር ኣምላኽ ትማል ዝገበረልና እቲ እግዚአብሔር ኣምላኽ ዘሳገረና ኣይንረሳዕ እዩ ኩሉ ግዜ ኮታ ዕሽሽ ኣይብለኩም ኢልና ይሱ ዕሽሽ ኣይብለናን እግዚአብሔር ኣምላኽ ጠቕላላ ዕሽሽ ኣይብለናን ኣይ ሓድከካን ኮታ ዕሽሽ ኣይብለካን ስለዚ ኣብ ኣእምሮና እዩ ትፍልሊ ድመጽ ዘሎ ማለት እዩ ዋ ኣምላኽ ዳ እሞ ኣበይ ነይሩ ከም ዝኽኸውን ከሎ ዋ ኣምላኽ ዳ እሞ ዝኹሉ ከም ዝኽኸውን ከሎ ዳ ኣበይ ነይሩ እንዳ ኢልካ ሓደ ነገር ሕቶክ መጻካ ከሎ ናብ ምጭናቕታቱ ማለት እዩ ኣምላኽ ኣብ ዝፋኑ ኣሎ ኩሉ ግዜ ንስኻ ጥራይ ናብ ቃሉ ተመለስ ንዓና ጥራይ ናብ ቃሉ ነድህብ ምክንያቱ ነቲ ቃሉ ህያው ስለ ዝኾነ ንኩሉ ነገር ህያው ዝገብር ብቃል እዩ ነቲ ዘይነበረ ናብ ህሉ ዘምጽእ ኣምላኽ ትማል ዘስገረና ኣምላኽ ሎሚ ወይን ከም ዘስገረና ንኣምን ኢና ሃሌሉያ ስም እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ሎማዓንቲ እስኪ ክንደይኹም ተማሂርኩም ካብዚ ኣብ ልብና ነቲ ቃል ኣምላኽ ከነዳልዎ ከም ዘለና ዝተማሃረ ሰብ ኣሎ ሎማዓንቲ ናይ ውሳኔ መዓልቲ ትኹን ሎማዓንቲ ናይ ውሳኔ መዓልቲ ትኹን ክንጽልይ ኢና